ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن 12-ئاينىڭكى 18-كۈنى، چارشەنبە. سىلەرگە يەنە ماۋۇ يېقىنقى بىر ھەپتە ئىچىدە ۋەتەن ھەققىدە كەلگەن ئۇچۇرلارنى يەتكۈزۈپ قوياي دەپ، بۇ ۋىدېئوغا چىقىپ تۇرۇۋاتىمەن ھازىر. بۇرۇن ماڭا بىر قانچە دوستلىرىم ئۇچۇر يەتكۈزەتتى. مائاشىنى بىر مەزگىل قالغاندىن كېيىن ھازىر مېنى تونۇيدىغان، بۇرۇن بىز كۆرۈشۈپ باققان قېرىنداشلاردىن خېلى كۆپلىرى ئۆزىگە نېمە ئۇچۇر كەلسە ماڭا ئەۋەتىپ تۇرۇۋاتىدۇ. شۇڭا بۇ بىر قانداقتۇر بىر ئاممىۋى ھەرىكەتكە ئايلاندى ھازىر. بۇنىڭغا بەك خۇشال. ماڭا ئۇچۇر يەتكۈزۈۋاتقان شۇ قېرىنداشلارنىڭكى ھەممىسىگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئەمدى ئۇ ماڭا ھاۋالە قىلىنغان ئۇچۇرلار بولغاچقا، بۇنى چەت ئەلدىكى دوستلارنىڭكى ھەممىسىگە يەتكۈزۈپ قوياي دەپ، مۇشۇنداق ۋىدېئونى قىلىۋاتىمەن. يېقىن كەلگەن ئۇچۇرلاردا مۇنداقلىرى بار. ھازىر مۇشۇ ئۇيغۇر ئېلىدىكى ئۇيغۇر باشلىقلارنىڭكى ھەممىسىدىن ئۆزىنىڭكى چەت ئەلدە ئوقۇۋاتقان بالىلىرىنى قايتۇرۇپ ئەكېلىشنى تەلەپ قىپتۇ. ئۇلار ئاساسەن، ئاساسىي جەھەتتە ئەنسىرىگىنى، چەت ئەلدە، كېيىن چەت ئەل ھۆكۈمەتلىرى ئاشۇ بالىلىرىدىن پايدىلىنىپ، يەنە ئۇچۇر توپلايدىغان، ئۇچۇر ئالىدىغان، مەخپىي ئۇچۇرلارنى ئالىدىغان ئىشلار بولۇپ قالمىسۇن ياكى چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى زىيانكەشلىككە ئۇچرىمىسۇن دەپ، شۇ بالىلارنى ياندۇرۇپ ئەكېلىشنى يېقىندا ئۇقتۇرۇپتۇ. بۇ ئىش بولغىلى تۇرۇپتۇ ھازىر. مەن ئۆتكەندە سىلەرگە دېگەن، شۆھرەت زاكىر ئۆزىنىڭ بالىلىرىنى ئەكەتكەنلىكىنى. بۇ ئىشنى ھازىر ھەممەيلەندىن تەلەپ قىلىۋاتقان ئوخشايدۇ. ئاندىن كېيىن مۇشۇ 12-ئاينىڭكى بېشىدا مۇشۇ 400 بەتلىك، 400 بەتتىن ئارتۇق مەخپىي ھۆججەتلەرنىڭكى پاش بولۇشى بىلەن ھازىر خىتاي ھاكىمىيىتى بىر قەدەر تەدبىرلەرنى قوللىنىشقا باشلىدى. بۇنىڭ بىر قىسىملىرىنى سىلەرمۇ خەلقئارا مېدىيا خەۋەرلىرىدىن ئاڭلىدىڭلار. ئۇنىڭدىن ئۇيغۇرچە خەۋەرلەردىن ئاڭلىدىڭلار. ئۇنىڭ ئىچىدە ھازىر بولغان يەنە بىر يېڭى ئىش، ئۆتكەن ھەپتىنىڭكى 4-كۈنىدىن باشلاپ يەنە قاتتىق ئادەم تۇتۇش باشلىنىپتۇ. ھازىرقى ئادەم تۇتۇش ئەمدى، مەن ھېلى بۇ ھەقتىن سەل توختىلىمەن. ھازىرقى يېڭىدىن تۇتۇلۇۋاتقانلار ئاساسىي جەھەتتىن چەت ئەلدە تۇغقانلىرى يوق. چەت ئەلدە ھېلىقى ئەرز قىلىدىغان ئادىمى يوق ئادەملەرنى تۇتۇشقا باشلاپتۇ. ئۆتكەن ھەپتىنىڭ 4-كۈنىدىن باشلاپ. ئانىڭدىن كېيىن ئۈرۈمچىدىكى خىتاي تىجارەتچىلىرىنىڭكى 70 پىرسەنتى خىتاي ئۆلكىلىرىگە قېچىپ كېتىپ بوپتۇ ھازىر. بۇ ئىش يەنە داۋاملىق بولغىلى تۇرۇپتۇ. بولۇپمۇ ھازىر ئامېرىكا خىتاينىڭكى پېيىغا چۈشۈپ، مۇشۇ خىتاي ھاكىمىيىتى، ھۆكۈمىتى ئىچىدىكى ئۇيغۇر مەسىلىسىدە ئېغىر جىنايەت ئۆتكۈزگەن ئادەملەرنى جازالايمىز دەپ، بۇ جەھەتتە ئىش كۆرۈشكە باشلىغانسېرى خىتايلار تېخىمۇ ۋەھىمىگە چۈشۈپ، قاچالايدىغانلىرى ھەممىسى قاچقىلى تۇرۇپتۇ. بولغان يەنە بىر يېڭى ئۆزگىرىش، ھازىر مەيلى ئۈرۈمچىدە بولسۇن، مەيلى بېيجىڭدا بولسۇن ياكى مەيلى باشقا يەرلەردە بولسۇن، مۇشۇ ئۇيغۇر ئېلى بىلەن مۇناسىۋەتلىك ئادەملەرنىڭكى ئايروپىلانغا چىقىش چۈشۈش ئىشلىرىدا تەكشۈرۈش ئىنتايىن قاتتىق بولۇپ كېتىپتۇ. ئادەتتە 2 سائەتكىچىلىك ئاشۇنداق تەكشۈرىدىكەن. ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىكلا بولۇپ قالسا، مەسىلەن، بىزنىڭكى ۋەتەنگە بارغان چەت ئەللىك ساياھەتچىلەردىن تارتىپ، بولۇپمۇ چەت ئەللىك ساياھەتچىلەرنى ئىنتايىن قاتتىق تەكشۈرگىلى تۇرۇپتۇ. سەۋەبى نېمە دېسەڭلار، بۇلار يەنە ھېلىقى مەخپىي ئۇچۇرلارنى ئېلىپ چىقىپ قالمىسۇن دەپ. مەيلى قەغەز شەكلىدە بولامدۇ ياكى ئېلېكترونلۇق شەكىلدە بولامدۇ، ئېلىپ چىقىپ كەتمىسۇن دەپ، بۇ مۇشۇ ئىشلارنى ناھايىتى قاتتىق تەكشۈرگىلى تۇرۇپتۇ. چەت ئەل يولۇچىلارنى تەكشۈرۈش ھەتتا خىتاينىڭكى پۇقرالىرىنى تەكشۈرۈشتىنمۇ كۈچلۈكرەك دەيدۇ ھازىر. ئاشۇنداق بىر ئەھۋال يۈز بەرگىلى تۇرۇپتۇ. ئۇنىڭدىن باشقا، ئۈرۈمچىدىكى ھۆكۈمەت ئورۇنلىرى، ئىدارە ۋە ئالىي مەكتەپلەرنىڭكى ھەممىسىگە ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، يېقىندا ھۆكۈمەت مۇشۇ QQ ئۈندىدار توپلىرىنىڭ ھەممىنى تاقاشنى بۇيرۇپتۇ. ئۇنى بىر قېتىم تاقاپ، شۇ ئارقىلىق پۈتۈن ئۇچۇرلارنى يوق قىلىۋېتىپ، بۇرۇنقى ئۇچۇرلارنى يوق قىلىۋېتىپ، ئاندىن كېيىن قايتىدىن ئېچىشنى بۇيرۇق قىپتۇ. ئاندىن كېيىن بۇ يېڭىدىن مۇشۇنداق QQ توپلىرى، ئۈندىدار توپلىرى ئاچسا، ئۇنىڭغا قەتئىي ھۆكۈمەت ئىدارە ئورۇنلارنىڭ ئىسمىنى ئىشلەتمەسلىكنى ئوتتۇرىغا قويۇپتۇ. ئاندىن كېيىن شەخسىيلەر چوقۇم ئۆز ئىسمى بىلەن تىزىملىتىش كېرەك، يەنى ئۆزىنىڭكى ئىسمى بىلەن ئېچىش كېرەكلىكىنى تەلەپ قىپتۇ. بۇ ئىشلار بولغىلى تۇرۇپتۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئۆتكەندە سىلەرگە دېگەنتىم، ھازىر ئۇيغۇر ئېلىدىكى مۇشۇ كومپيۇتېرلارنىڭكى ئىچىدە مۇشۇ لاگېر، ئۇيغۇرلار، سولانغان ئۇيغۇرلارغا ئائىت ئۇچۇر بار كومپيۇتېرلارنىڭ ھەممىسىنى ئىنتېرنېتتىن ئۈزۈۋېتىپ، ھەممە شۆچۈ دېگەن يەرلەردە بىردىن مەخپىي ئىشخانا، مەخپىي ھۆججەت ئىشخانىسى قۇرۇپ، شۇ يەردە ئىنتېرنېتقا ئۇلانمىغان كومپيۇتېرلار ساقلاۋاتىدۇ دېگەنتىم. ھازىر شۇ مەخپىي ئۇچۇر ئىشخانىنىڭ ئادەملىرى ئەمدى ئۈرۈمچىدە ئىدارىلەرگە كېلىپ، ئىدارە مەكتەپلەرگە كېلىپ، ئۇلارنىڭ كومپيۇتېرىنى تەكشۈرۈپ، چەكلەنگەن ئۇچۇر بارمۇ يوقمۇ، شۇلارنى تەكشۈرىدىغان ئىشلارنى ئېلىپ بارغىلى تۇردى يېقىندا. بۇمۇ ئاساسەن ئۇچۇرنى يوق قىلىش ساھەسىدە قىلىۋاتقان ئىشى. بۇ ئىش بىر ياخشى ئىش، ئەمدى يېقىندا خەلقئاراغا بىلىندى. بۇ يېقىندا مۇشۇ غەربنىڭكى مېدىيالىرىدا بىر قانچە مۇشۇ ھەقتە خەۋەر چىقتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ، خىتاي ھاكىمىيىتىنىڭ ھازىر شۇ لاگېرلارغا سولانغان ئۇيغۇرلارغا ئائىت ئۇچۇرلارنى ناھايىتى كەڭ كۆلەمدە يوق قىلىۋاتقانلىقى ھەققىدىكى خەۋەر غەربنىڭ مېدىيالىرىغا چىقتى. بۇمۇ مەلۇم مەنىدە ئېيتقان چاغدا چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى تىرىشچانلىق كۆرسىتىشىنىڭكى نەتىجىسى. يېقىندا بۇ جەھەتتە خېلى غەۋغا قىلدۇق. ئىگىلىگەن ئۇچۇرلارنى چىقىرىپ، بۇنىڭكى خېلى كۆپ پايدىسى بولدى. ھازىر يەنە مۇشۇ خىتاي ئۆلكىلىرىدىن كېلىپ، ئۇيغۇر ئېلىدىكى جازا لاگېرلىرىنىڭ ئەتراپىدا زاۋۇت قۇرىدىغان ئىش ناھايىتى ئومۇميۈزلۈك داۋاملاشقىلى تۇرۇپتۇ. مېنىڭكى ئىگىلىگەن بىر ئۇچۇرۇم ئەمدى مۇشۇ ھەقتە. بۇ بىزنىڭكى ۋەتەنگە كېلىپ شىركەت قۇرىدىغان شىركەتلەرنى مەركەز بىۋاسىتە تەستىقلايدىكەن، ئۇنى بىۋاسىتە كونترول قىلىدىكەن ھەم ياردەم قىلىدىكەن دەسلەپتە. لاگېرلارنىڭ ئەتراپىغا قويۇلۇۋاتقان شىركەتلەرنى. بۇ ئىش ھازىرمۇ داۋاملىق داۋاملىشىۋېتىپتۇ. ئۆتكەندىمۇ خەۋىرىڭلاردا بار، ھازىر نۇرغۇن كىشىلەرنى، بۇرۇن لاگېرغا سولانغان كىشىلەرنى نېمىگە ئەكېتىپ بارىدۇ؟ مۇشۇ زاۋۇتلارغا ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. بۇلاردا، بۇ زاۋۇتلاردا ئۇيغۇرلارغا بېرىدىغان مائاش 300 سومكەن. 300 سوم بولغان چاغدا 50 دوللار ئەتراپىدا ئايلىق مائاش. بۇ ئىش ناھايىتى داۋاملاشقىلى تۇرۇپتۇ. يېقىندا بۇ ئىشمۇ غەرب مەتبۇئاتلىرىغا ناھايىتى تەپسىلىي چىقتى. بۇنىڭ ئىچىدە ئەڭ تۆھپىسى زور كىشى گېرمانىيەلىك تەتقىقاتچى ئېدرىيان زېنز. ئۇنىڭكى تەتقىقات ماقالىلىرى ناھايىتى مۇھىم رول ئوينىدى. بۇ ھەقتە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو، ئاندىن كېيىن سېناتور رۇبىيو قاتارلىقلارمۇ مەخسۇس تىۋىتتېردا بايانات ئېلان قىلدى. مۇشۇ مەسىلە توغرۇلۇق. ئۇيغۇرلارنى قۇل ئورنىدا زاۋۇتلارغا ئىشلىتىۋاتقانلىقى ھەققىدە. بۇ بىر تەرەپتىن ياخشى ئىش، يەنە بىر تەرەپتىن ئەمدى بىزنىڭكى خەلقىمىز ئۇچراۋاتقان مۇشۇنداق بىر قۇلنىڭ ئورنىغا چۈشۈپ قالغان ئەھۋال ھازىرمۇ داۋاملىشىۋاتىدۇ. بۇمۇ بىزنىڭكى چەت ئەلدىكىلەرنىڭكى بۇندىن كېيىن قىلىدىغان ئىشلىرىمىزنىڭكى تېخى كۆپ ئىكەنلىكىدىن دېرەك بېرىدۇ ئەمدى. مەن ئىگىلىگەن يەنە بىر ئۇچۇر، داڭلىق ئارتىسلارنىڭكى كۆپىنچىسىنى قويۇۋېتىپتۇ. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئادىل مىجىت، سەنۋەرەلەر مۇشۇنىڭ ئىچىدە 90 پىرسەنتتەك داڭلىق ئارتىسلارنى قويۇۋېتىپتۇ يېقىندا. بۇ ئۇچۇر كەلدى. ئۇنىڭدىن باشقا يەنە بىر خوش خەۋەر ياتىدىغان بىر ئىش بار. ئۇ بولسىمۇ مانا شۇ ئۇيغۇرلار ئىچىدىكى داڭلىق يازغۇچى، شائىر ۋە زىيالىيلار. بۇلارنى ئەسلىدە بۇ يىلنىڭكى 3-ئايلىرىدا خىتاي ھەممىسىنى ئۇزۇن مۇددەتلىك تۈرمىگە كېسىش پىلانى باركەنلىك. لېكىن مانا شۇ ئامېرىكىنىڭكى بېسىمىنىڭ كۈچىيىشى، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ توختىماي ئىسپات بېرىشى، ئاندىن كېيىن سولانغان ئۇيغۇرلارنى، ئۇيغۇر سەرخىللىرى ئۈستىدە مۇراجىئەتنامە ئېلان قىلىپ، ۋىدېئو چىقىرىپ، ئاشۇ قايتا-قايتا تەشۋىقات قىلىشى نەتىجىسىدە خىتاي ھازىر ئۇلارغا تۈرمە جازاسى كېسىشتىن ئۆزىنى تارتىپ، بۇلارنى ھەممىسىنى ئۆزىنىڭكى يۇرتلىرىغا ماڭدۇرۇۋېتىپتۇ. ئۆزىنىڭ يۇرتلىرىدا ساقچى ئورۇنلىرىدا سولاقتىكەن بۇلار. ساقچى ئورۇنلىرىدا تۇرىدىكەن. لاگېردىمۇ ئەمەس، تۈرمىدىمۇ ئەمەس دەيدۇ مېنىڭ ئاڭلىغىنىم ئاشۇنداق. ئىشقىلىپ ئۇلارنى كەسمەپتۇ. كۆپىنچىسىنى كەسمەپتۇ. ھازىر شۇ سالامەتكەن.